زدگ بالیں کپوت۔ نبشتہ کار حفصہ نصیر۔ وہدے کہ من چم آزمان ءِ دیما شانک داتاں، گڑا یک کپوتے دیست کہ آ کپوت چو بے سمائی بال ات۔ انچو گمان بوت کہ آ گوں گوات ءَ گوازی کنگا انت۔ آ کپوت چک چک کنگ ءُ دگنیا ءِ گماں بے سما ات کہ تیرے ءِ توارے منی گوشاں کپت ءُ دمانے ءَ پد من دیست کہ کپوت ءَ گوات ءِ دیما باہینت ءُ جہلا کپت۔ آئی ءِ بانزل پروشت انت ءُ آ سک زدگ بوت۔ آ گوں درداں پلپٹگا ات ءُ بلے انگت ساہی مان ات۔ آئی ءَ وس کت کہ وڑے نہ وڑے ءَ وتا بہ رکینیت۔ ہمے ندارگ ءِ چارگ ءَ منی ہیال کپوتک ءِ نیمگ ءَ شت، ہما کپوتک کہ مئے میتگ ءِ جنک ات۔ ہمے زدگ بوتگیں کپوت ءَ من ءَ کپوتک ءِ ترانگ دات کہ چو جنگل ءَ شکار ءُ زدگ بیت۔ بانزل ئے پروشگ بنت ءُ بے بال بیت، اگاں ناں کجام وڑ ءَ وتی رکینگ ءَ سوبمند بیت۔ بلے ہما گام کہ آئی ءَ ابرم ءَ بکشاتگ، چہ ہما گاماں زبہر بیت۔ کپوتک بلوچ چاگرد ءِ ہما بزگ ءُ لاچاریں جنک انت کہ آ سالانی سال وتی بیگواہیں برات ءِ شوہازگ ءَ درپدر انت۔ کپوتک وتی کماش ءِ شہیدی ءَ پد سک ٹپی بیتگ، بلے وتا زندگ داریت ءُ زمانگ ءِ زوراکیانی دیما اوشتیت۔ کپوتک ہما جنک انت کہ پہ وانگ ءُ زانگ ءِ واہگ ءَ ہزار جنجالانی دیمپانی ءَ ابید وتی واہشتانی سرجم کنگ ءَ گرانیں پند بریت۔ کپوتک ہما بدبہتیں جنک انت کہ کسانی ءَ سانگ کنگ ءَ لاچار بیت، وتی عمر ءَ چہ گیش مستریں درد ءُ سکیانی بہرے وتی کوپگ ءَ کنت۔ کپوتک دنیا ءِ زیبائیاں وتی چماں گندگ لوٹیت ءُ بے سمائی کپوت ءِ رنگ ءَ بال کنگ لوٹیت، بلے زمانگ ءِ تژن ءُ چاگردی رسم ءُ رواج آئی ءَ اوشت ءِ آماچ کن انت ءُ واہگانی یک بلاہیں گرنچے آئی ءِ دلبند ءَ مدامی بند کنگ بیت، انچوش کہ یک کپوتے ءِ بانزل پروشگ بنت ءُ کبس ءِ تہا بند کنگ بیت۔ یک روچے من گوں کپوتک ءَ دچار کپتاں کہ کپوتک بے توار ملور ات۔ من کپوتک ءَ جست گپت کہ او کپوتک، ترا چون انت کہ تو چو نالگا ئے؟ ترا چے بوتگ کہ چو ملور ءُ مونجان ئے؟ تو زانئے کہ مدام چو کپوت ءِ وڑا شکار بئے، زدگ کنگ بئے، گڑا اے دیار ءَ یل کن ءُ چہ چد ءُ دور برو۔ کپوتک ءَ چو نرم نرمک ءَ پسو دات ءُ گوشت، من کجا برواں؟ پہ من ءَ دگہ کجام جاہ پشت کپتگ؟ من سرپداں کہ من سک زدگاں ءُ منی واہشت ءُ واہگ چو کپوت ءِ بانزل ءِ وڑا پرشگ بوتگ انت۔ بلے تو بزانئے کہ چو منی پیما اے سرجمیں دیار ہم زدگ انت۔ مئے میتگ، بلکیں اے دیار ءِ ہر کنڈ ءَ انچیں جنک ہست انت کہ آ ہم زدگ بیتگ انت۔ زاناں آیاں وتی میتگ یل کتگ انت؟ زاناں آیاں وتی لوگ ءُ کدو ءُ چک ءُ چورو ءَ یل کتگ انت ءُ دگہ دیاراں شتگ انت؟ چونائی ءَ اے دیار منی وتی انت۔ اد ءِ مردم ہم منی وتیگ انت۔ تو بجیڑ کہ اے منی وتی انت۔ بلی توری من ٹپی ءُ زدگاں، بلے ہرچ پیم ءَ من وتی جاہ ءَ نشتاں، بلے دگہ درآمدیں دیار من ءَ چو وش اتک نہ کنت۔ درآمدیں مردم چو منی درد ءَ درمان کن انت، من ءَ گوں منی ٹپاں چون زرت کن انت؟ نہ، من وتی دیار ءَ ہچ وڑا یل نہ کناں۔ بچار، منی واہگ ءُ واہشت زدگ کنگ بوتگ انت، بلے منی امیت نہ پرشتگ انت۔ الم وہد ءِ ہمراہی ءَ منی ٹپ زوت وش بنت۔ من وتی دیار ءَ چو آزاتیں کپوتے ءِ رنگ ءَ بال کناں۔ منی ہمراہی ءَ منی دزگوہار ہم بال کنت۔ کپوتک گوشیت، چہ کماش ءِ شہیدی ءَ پد منی برات لوگ ءِ دومی مردین بوتگ کہ لوگ ءِ چار ءُ دلگوش کنگ ءِ ذمہ واری ہمائی ءَ گون بوتگ انت، بلے آ نوں بیگواہ انت۔ گوشیت، زانئے کماش ءِ شہیدی ءَ منی یک کوپگے چو کپوت ءِ بانزل ءِ وڑا ٹپی کتگ۔ گوں ٹپی ئیں کوپگ ءَ من مات، گوہار، وتی براتانی ہیال داشتگ۔ گپے زانئے، پہ برات ءِ وانگ ءَ من شپ ءُ روچ گد دوچی کتگ کہ برات ءَ شریں وڑے ءَ بہ وانیناں ءُ ماشاءاللہ منی برات ءَ انجینئری ونتگ ءُ لائق انت۔ بلے آ وتی وانگ ءِ موکلاں لوگ ءَ آہگ ءَ بوتگ کہ بدواہاں آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ نوں من وتی براتک ءِ شوہاز ءَ باریں کجا کجا رواں کہ منی برات آجو بہ بیت۔ پہ وتی برات ءِ آجوئی ءَ کجام کجام در من نہ ٹکتگ۔ ہر کجا بس دلبڈی انت، ہر کجا منی بے توار کنگ ءَ وڑ وڑیں ہنر ءُ ہیلہ ساز انت۔ من انچو زاناں کہ منی برات زندان ءَ بندیگ انت ءُ آئی ءَ سک ءَ باز جتگ اش۔ اے ہم زاناں منی برات ٹپی انت، منی برات ءِ دوئیں دست ءُ پاد آیاں پروشتگ انت۔ بگندئے نی آ شری ءِ سرا شت ہم نہ کنت۔ نا کہ شپ ءَ آئی ءَ واب ءَ کلاں۔ منی برات ءِ بیگواہی ءَ منی دومی کوپگ ہم زدگ کتگ۔ نوں من سک باز ٹپی آں۔ برات زندان ءَ بند ءُ کماش شہید بوتگ۔ مات بیچارگ ہر روچ زار زار ءَ گریت ءُ مات ءِ گریوگ منی ٹپاں گیش آزگ کناں۔ ہمے کہ شپ وتی بانزلاں ایر دنت ءُ گوشئے دردانی گرنچے پچ بیت ءُ اے درد منی چمانی واباں پلیت ءُ عذابیں آگہی ءِ کٹ ءَ دور دنت۔ نہ من وپساں ءُ نہ منی مات، بس ارس انت کہ چو رگام ءَ گواراں۔ تو من ءَ بگوش کہ من چے بکناں؟ ما پرچا چوشیں؟ بچار، منی برات ہم بزگ انت ءُ منی دزگوہار ہم بزگ انت۔ منی مات ہم بزگ انت ءُ ما درست بزگ ایں۔ کپوتک ءِ ارس چہ چماں شلان اتنت ءُ یک بے امیتی یے کپوتک ءِ دیم ءَ پدر ات۔ کسان عمری ءَ کپوتک ءَ بازیں درد ءُ سکی دیستگ، بلے کپوتک ءَ نزانت کہ اے ٹپ ءُ درد مئے گلامی ءِ سوب انت۔ کپوتک، تئی درداں من ماراں کہ تو چونیں درداں دچار ئے۔ من زاناں کہ مرچی ہزاراں مات ءُ گوہار چو تئی رنگ ءَ نالگ ءَ انت۔ ہزارانی کچ ءَ بلوچ جنک وانگ ءُ زانگ ءِ تن ءِ توسگ ءَ چینچو جنجال انت۔ اے درست مئے گلامی ءِ سوب انت۔ پرچا کہ مئے زمین اچ ما پچ گرگ بیتگ ءُ مئے راج گلام انت۔ ءُ گلامیں راج تاں آجو نہ بیت، آ چو کپوت ءُ کپوت ءِ دزگوہار ءِ رنگ ءَ بزگ ءُ لاچار بیت۔ آ راج مدام جنگ، کشگ ءُ گار ءُ بیگواہ کنگ بیت۔ زند ءِ ہر پڑ ءَ وڑ وڑیں سکیانی دیمپان بیت۔ مئے ماتیں زمین ءَ کہ مارا پجارے داتگ ءُ مارا یک ہستی ءُ زبانے داتگ، اے زمین اچ ما پلگ بیت۔ ادا ما نہ آسودگی ءَ نشت کنیں ءُ نہ کہ ادا ما ساہ کشت کنیں۔ ہزاراں کپوتک گوں ٹپی ئیں بانزلاں بال کناں۔ باریں وتی برات ءِ شوہاز ءَ کجا کجا رونت ءُ کئی در ءَ ٹک انت۔ مارا وتی درد یکجاہ کنگی انت کہ مئے درد یک انت ءُ اے راجی درد انت۔ مرچی ہر لوگ زورگر ءُ زوراکیانی آماچ انت۔ روچ پہ روچ ظالمیں ریاست گیشتر ظلم ءُ زوراکیاں کنگا انت۔ پیسرا مئے براتانی بیگواہی ءَ گوہارانی بانزل ٹپی کتگ انت، بلے انوں مئے گوہار ءُ مات ہم بیگواہ کنگ بوگا انت۔ ہر روچ نوکیں ٹپے بلوچ ءِ جگر ءَ ایر کپن کنگ بیت۔ نزاناں چینچک چشیں ٹپ ءُ درد انت کہ ما چہ آیاں پجاروک نہ ایں۔ باریں چینچک کپوتک وتی کدو ءَ نالگا انت ءُ ما چہ آیاں بے سما ایں۔ باریں دیمترا بلوچ مات ءُ گوہار کجام کجام درد ءُ آزارانی دیمپان۔